چیر پھاڑ کر کے رکھ ݙیسوں۔ صحابہ نعرہ مار کے حرم وچ داخل تھئے۔ اڄ بوٹی بوٹی کرݨ دا ݙینہہ ہے، اڄ بدلے گھنݨ دا ݙینہہ ہے، اڄ انتقام کرݨ دا ݙینہہ ہے۔ اللہ دے پاک پیغمبر نے جب اے جملے سݨے، آپ نے فرمایا، خبردار، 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 اے جملے نہ لاؤ، اڄ بوٹی بوٹی دا ݙینہہ ہے۔ نہیں، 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 اے نہیں آکھݨا۔ آکھݨا کیا ہے؟ الیوم یوم المرحمۃ، الیوم یوم المرحمۃ۔ اڄ نعرہ بلند کر ݙیو، ساری کائنات دے مسلمانیں تک اے پیغام پہنچاؤ۔ آکھو، اڄ، اڄ شفقت دا ݙینہہ ہے، اڄ سینے نال لاوݨ دا ݙینہہ ہے، اڄ رحمت ونڈݨ دا ݙینہہ ہے، اڄ محبت تقسیم کرݨ دا ݙینہہ ہے۔ جیڑھے ساکوں کھلے مریندے رہ ڳئے، اساں اڄ انہاں نال سینے نال لڳݨے۔ جئیں ساݙے نبی تے اوجھ رکھے، اساں اڄ انہاں نال پیار کرݨے۔ جئیں ساکوں مکے وچوں کڈھ چھوڑیا، اڄ اساں انہیں کوں معاف کرݨے۔ اڄ اعلان کرو، الیوم یوم المرحمۃ۔ جیڑھا بندہ عبادت وچ ہی اپݨے آپ کوں صاف کر گھنے تے جیڑھا معاملات وچ ہی اپݨے آپ کوں صاف کر گھنے، اللہ فرمیندے، او بندہ کامیاب ہے جئیں اپݨے آپ کوں صاف کر گھدے۔ جیڑھے ویلے معتصم باللہ تہاکوں کوڑے مریندا رہ ڳئے، تہاݙی کنڈ چھلنی تھیندی رہ ڳئی ہے، تساں اے ݙسو، تساں معتصم باللہ کوں معاف کیتے یا نہیں کیتا؟ امام صاحب فرماوݨ لڳے، کینجھاں باتاں کریندیں، کینجھاں ڳالھیں کریندیں، کینجھاں ڳالھیں کریندیں؟ ساݙے کنے کوئی بندہ پچھے ہا، جیڑھے بندے تیکوں سلام نہیں کیتا، معاف کیتے یا کائنا؟ اساں آکھوں ہا، یار، اے بندہ گھٹیا ہے، اے بندہ فلاں ہے، اے بندہ فلاں ہے۔ اچھا یار، جیڑھے بندے تیݙے بارے غیبت کیتی ہے، اوکوں معاف کیتے یا کائنا؟ نہ، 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 دفع تھیوے، دفع تھیوے، اے سلام دے ݙا دا نہیں، اے ساݙیاں ڳالھیں ہو ڄن۔ امام صاحب، جیڑھا کوڑے بھداش کریندا رہ ڳئے، جیندی کنڈ چھلنی تھیندی رہ ڳئی ہے، بندہ پچھدا پئے، امام صاحب، تساں معاف کیتے یا نہیں کیتا؟ امام صاحب آہدن، کینجھاں باتاں کریندے ہو؟ میکوں جیڑھے ویلے ہک کوڑا مارݨ والے کوڑا مریندے ہن، تے ݙوجھا کوڑا یا کائنا لڳدا، میں ݙوجھے کوڑے جھلݨ کے پہلے، پہلے کوڑے والی سزا تے برداشت کرݨ دے بعد اللہ کریم دی بارگاہ وچ میں آواز ݙے کے آہدم، اللہ، اے جیڑھا میکوں کوڑا لڳدا رہ ڳئے، میں وی انہیں کوں معاف کر ݙتے، اللہ توں وی معاف کر ݙے۔ کوں کیا پتہ، اڄ دے بعد ایں عورت کوں گندی عورت نہ آکھیں۔ میں ݙیہدا ٻیٹھاں، اللہ دے فرشتے آسماناں تے ایندی روح کوں چاوݨ دی تیاری پئے کرن، تے جنت وچ ایندے واسطے استقبال دیاں تیاریاں تھیاں پئن۔ ایں اپݨے آپ کوں پاک کر گھدے، ایں اپݨے آپ کوں پاک کر گھدے۔ جیڑھا بندہ رمضان دی حالت وچ، جئیں اپݨے آپ کوں چوری کے پاک کیتے، جئیں اپݨے آپ کوں شراب کے پاک کیتے، جئیں اپݨے آپ کوں جوئے کے پاک کیتے، جئیں اپݨے آپ کوں جھوٹ کے پاک کیتے، جئیں اپݨے آپ کوں بدکاری کے پاک کیتے، جئیں اپݨے آپ کوں غیبت کے پاک کیتے، جئیں اپݨے آپ کوں بدعت کے پاک کیتے۔ اللہ فرمیندے، فیصلہ تہاݙے ہتھ وچ ہے۔ جیڑھا جیڑھا پاک تھی کے آیا ٻیٹھے، میں اللہ کریم کوں معاف وی کر ݙیساں تے جنت دا وی وارث بݨا ݙیساں۔ تے چا پکڑوائسی، وت ٻال کوں چا کے آ ڳئی ہے۔ اللہ دے پاک پیغمبر، متاں میݙے تے موت آ ونڄے، میں اللہ دی بارگاہ وچ پیش تھیوݨے۔ اللہ دے پاک نبی، ہتھ لاؤ میݙے تے، میکوں پاک کر چھوڑو۔ ایکوں آہدن عبادت دا تزکیہ، ایکوں آہدن عبادت دے اندر اندر دی صفائی۔ امام کائنات نے فرمایا، ٻچہ اُرتے گھن گھنو۔ صحابہ نے ٻال پکڑ گھدا، آپ نے کھݙا مروایا، کھݙے دے وچ عورت کوں کھڑا کر ݙتا۔ آپ نے فرمایا، ایکوں پتھر مارݨ شروع کر ݙیو۔ سارے صحابہ پتھر کٹھے کر کے مریندے پئن، اے اپݨا سر نوائی کھڑی ہے، جھکائی کھڑی ہے۔ کوئی پتھر سینے تے لڳدا پئے، کوئی پتھر متھے تے لڳدا پئے، کوئی پتھر کنڈ تے لڳدا پئے، کوئی پتھر پیریں تے لڳدا پئے۔ ساریاں دے پتھر برداشت ہن۔ دل دل دے اندر آہدی کھڑی ہے، اللہ سئیاں، اے اڄ دی رسوائی۔ اڄ ہر بندے دی خواہش ہے، خاص کر جنہاں نے رمضان اچ تراویح اہتمام کیتے، روزیں دا اہتمام کیتے، صدقہ و خیرات اور زکوٰۃ دا اہتمام کیتے، جیڑھے جاڳدے رہ ڳئے، نمازاں پڑھدے رہ ڳئے، لیلۃ القدر پاتی نے، حاصل کیتی نے، تلاوت قرآن کریندے رہ ڳئے، اڄ خاص کر عید والے ݙینہہ انہاں دی چاہت اے ہے، تمنا اے ہے کہ اللہ سوہݨا ساکوں معاف کرے اور اللہ ایندے بدلے ساکوں اجر ݙیوے۔ اور اللہ تبارک و تعالیٰ نے اڄ دے ݙینہہ اعلان اے کیتے کہ جیڑھے لوگ نمازاں پڑھدے رہ ڳئن، روزے رکھدے رہ ڳئن، تراویح پڑھدے رہ ڳئن، یا جنہیں جنہیں لوگیں محنت کیتی ہے، میں اللہ تعالیٰ ہر روزے دار دے روزے قبول کریساں، ہر نمازی دی نماز قبول کریساں، جئیں جئیں قیام اللیل کیتے میں اوندا قیام اللیل قبول کریساں، جئیں جئیں صدقہ و خیرات کیتے میں اوندا صدقہ و خیرات قبول کریساں، لیکن میں اللہ دی ہک شرط ہے۔ جیڑھے بندے نے میں اللہ دی شرط پوری کیتی، میں اللہ اوندی ہک ہک نیکی قبول کریساں اور اجر ݙیساں۔ ہݨ اللہ نے شرط ݙسی ہے، اور او شرط اساں تساں اپݨے اندر ݙیکھݨی ہے کہ اساں اللہ دی اے شرط منی ہے یا نہیں منی۔ اگر منی سے تے ول اللہ ساکوں اجر ݙیسی، جے نسے منی ول اللہ نے ساݙی کہیں عبادت کوں وی قبول نہیں کرݨا۔ معزز سامعین، او شرط کیا ہے؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمائے، نماز، روزہ، تراویح، تلاوت، اے بندے دا علاج ہے۔ اساں جیویں دل دے مریض بݨ چکے ہاسے، ساݙے اندر کینہ، بغض، حسد، چوری، ڈکیٹی، قتل، شراب، جوئے آلیاں بیماریاں آ چکیاں ہن۔ اساں بݨ چکے ہاسے روحانی مریض۔ جیویں بندہ جسمانی مریض بݨے، ڈاکٹر کے ویندے، ول ڈاکٹر اوکوں علاج ݙسیندے، دوائی، نسخہ۔ ول اگر او مریض ڈاکٹر دی ایں شرط تے عمل کرے کہ توں باقاعدگی نال اے علاج کر تاکہ توں صحت مند تھی آویں۔ ہݨ اللہ تعالیٰ نے فرمائے، تساں چونکہ ڈوز استعمال کیتی ہے، دوائی استعمال کیتی ہے، روزے آلی دوائی، نماز آلی دوائی، تلاوت آلی دوائی، تراویح آلی دوائی، اے ہݨ تساں ہی ݙسݨے تہاکوں دوائی نے فائدہ ݙتے یا نہیں ݙتا۔ جے دوائی کنے پہلے تساں جیویں چور ہاوے تے اے دوائی استعمال کرݨ دے بعد اڄاں تک وی چور ہو، ول تاں سمجھو تہاکوں علاج نے فائدہ نہیں ݙتا۔ اگر تساں اے رمضان آلا علاج کرݨ کنے پہلے بے نماز ہاوے تے ہݨ وی بے نماز ہو، ول تاں تہاکوں علاج نے فائدہ نہیں ݙتا۔ اگر تساں ایں روزے اور تراویح اور تلاوت اور صدقے خیرات آلے علاج کے پہلے مشرک ہووے، ہݨ ہی مشرک ہو، ول تاں تہاکوں علاج نے فائدہ نہیں ݙتا۔ میں آکھݨ کیا چاہنا، اللہ تعالیٰ نے فرمائے، کامیاب نمازی نہیں، کامیاب روزے رکھݨ آلا نہیں۔ اڄ رزلٹ جیڑھا آؤٹ تھیسی اور اڄ جیڑھے 100 بٹا 100 نمبر ملݨن یا اڄ جیکوں اجر ملݨے، او او نہیں جیڑھے قیام اللیل کریندے رہ ڳئن، اے او نہیں جیڑھے سحری افطاری کریندے رہ ڳئن۔ یا اللہ، ول کون خوش نصیب ہن جنہیں کوں توں اڄ اجر ݙیسیں، مزدوری ݙیسیں، معاف کریسیں۔ اللہ سوہݨا فرمیندے، میں اللہ تبارک و تعالیٰ اعلان کرینا، اڄ تہاݙے وچوں جیڑھا کامیابی حاصل کرݨا چاہندے، او آپ اپݨے اندر جھاتی پاوے، آپ منصف ہے، آپ ججمنٹ کرے۔ ہر کہیں کوں پتہ ہے میں اجر دے لائق ہاں وی سہی یا کائنا، میکوں مزدوری ملݨی چاہیدی ہے یا نہیں ملݨی چاہیدی۔ ہر مزدور اپݨے کم تے مطمئن ہے یا مطمئن نہیں، ہر کہیں کوں پتہ ہے۔ یا اللہ، کیویں پتہ لڳسی؟ اللہ فرمیندے، قد افلح من تزکی، قد افلح من زکاہا۔ اڄ میں اللہ اوکوں پاس کرینا، میں اللہ اڄ اوکوں جہنم دی بھا توں آزاد کرینا، میں اللہ اڄ اوکوں جنت دا وارث بݨینا، میں اللہ اڄ اوکوں نماز دی اجر ݙینا اور روزے دی جزا ݙینا اور صدقہ و خیرات و زکوٰۃ اور افطاری سحری دی اجر ݙینا۔ کیکوں؟ جیڑھا بندہ اپݨے آپ کوں رمضان اچ پاک کر ڳئے۔ جیڑھا اپݨے آپ کوں پاک کر ڳئے۔ پاک تاں تھی آئے ہیں، شیمپو وی لا آئے ہیں، سینٹ وی لائی ودے ہیں، صابݨ وی ماریا سے، گندگی تاں ساری دور کیتی ودے ہیں، کپڑے وی اچھے پاک تے پاکیزہ پاتی ودے ہیں۔ یا اللہ، پاک سارے ٻیٹھے ہیں۔ اللہ فرمیندے، میں کپڑیاں آلی پاکیزگی نہیں آکھی، میں تہاݙے چہرے دی پاکیزگی نہیں آکھی۔ قد افلح من تزکی، جیڑھے بندے اپݨے اندر کوں پاک کر گھدے۔ اے اکھیں دا ٻاہروں صاف نہ، جتنا مرضی سرمہ تے کجلے پا کے ہو، جئیں اکھیں کوں اندروں صاف کر گھدے۔ کنیں دے وچ تیلیاں مار مار کے کنیں کوں جیڑھا ٻاہروں صاف کر آئے ہو، اے نہ، کنیں دے اندروں جیڑھا پردے کوں پاک کر آئے، اور جیڑھا بندہ اپݨے منہ کوں صاف کر آئے، او نہ، جیڑھا منہ دے اندرونی حصے کوں صاف کر آئے۔ جیڑھا بندہ اپݨے اندر کوں پاک کیتی ٻیٹھے نا، او اپݨے اندر منصف ہے۔ میں اللہ اعلان کرینا کہ میں اللہ نے اوکوں جنت عطا کر ݙتی۔ ہݨ میݙے کنے پچھو ذرا، اے پاک کیویں تھیوݨا ہے؟ چلو تہاکوں میں ݙسینداں مسئلہ، تاکہ تہاݙے سامݨے واضح تھی ونڄے، تہاکوں ول ججمنٹ کرݨ اچ آسانی تھیسی بھئی پاک کون ہوندے بندہ، اندروں والا پاک کون ہوندے۔ حضرات، ݙو چیزاں ہن وے، ݙو چیزاں، ݙو چیزاں ہن جنہاں دا اللہ نے ساکوں حکم ݙتے۔ ہک ہے اللہ دی عبادت، نمبر 2 بندے نال معاملہ، حقوق اللہ تے حقوق العباد۔ انہاں ݙو چیزیں واسطے اساں پیدا کیتے ڳئے ہیں۔ اللہ دی عبادت کرݨی ہے اور بندے نال چنڳے معاملات کرݨے۔ اے ݙو چیزاں۔ ہک چیز اچ ہی اگر کمی آ ڳئی تاں سمجھو زندگی بیکار ہے۔ اللہ تعالیٰ نے فرمائے، کامیاب او بندہ ہے جیڑھا بندہ عبادت دے حوالے نال، میں اللہ دی توحید دے حوالے نال، میں اللہ دے حکم کوں منݨ دے حوالے نال اپݨے آپ کوں پاک کر گھدس۔ اور کامیاب او بندہ ہے جیڑھا معاملات دے حوالے نال، تعلقات دے حوالے نال، اخلاقیات دے حوالے نال وی اپݨے آپ کوں پاک کر ڳئے۔ عبادت دے حوالے نال وی تزکیہ ضروری ہے تے معاملات اور اخلاقیات دے حوالے نال وی تزکیہ ضروری ہے۔ عبادت اچ تے بندے دا تزکیہ ہووے، یعنی بندہ اندر دا صاف ہووے، تے معاملات اچ اندر دا صاف نہ ہووے، اخلاقیات اچ اندر دا صاف نہ ہووے، اللہ فرمیندے ول وی میں جزا نہیں ݙیندا۔ ہݨ ذرا غور کرو، ہک ݙو مثالاں عبادت دے حوالے نال، ہک ݙو مثالاں معاملات دے حوالے نال، تے خطبہ ختم۔ عبادت دے حوالے نال اندر کوں کیویں پاک کرݨے؟ نبی کریم علیہ السلام دے سامݨے ہک عورت آئی ٻیٹھی ہے، آکھݨ لڳی، اللہ دے پیغمبر، میݙے کنے غلطی ہو ڳئی ہے، میں گناہ کر کھڑی ہاں، میں نافرمانی کر کھڑی ہاں، حلال چھوڑ کے حرام کر کھڑی ہاں، میݙے کنے بدکاری تھی ڳئی ہے، میݙے کنے زیادتی تھی ڳئی ہے، میݙے کنے زنا تھی ڳئے، میں غیر انسان دے نال تعلق بݨا ٻیٹھی ہاں۔ ہݨ میݙے پیٹ اچ ٻچہ وی ہے، جیڑھا ٻال میݙا اپݨا حلالی ٻال نہیں، یعنی میݙے خاوند دا ٻال نہیں، اے غیر دا ٻال ہے، ٻچہ وی پلدا پئے۔ ہݨ میکوں احساس تھئے، ہݨ میں اپݨے اندر کوں سدھارݨ چاہندی ہاں، ہݨ میں اپݨے اندر کوں صاف کرݨا چاہندی ہاں، میں اپݨی غلطی تے شرمندہ ہاں۔ اللہ دے پیغمبر، میکوں پاک چا کرو، جیڑھی حد شریعت اچ لڳدی ہے میکوں حد منظور ہے۔ امام کائنات نے فرمایا، تیکوں پتہ ہے کیڑھی حد ہے؟ جی اللہ دے نبی، میکوں پتہ ہے۔ تساں سامݨے کھڑا کر کے پتھر مار مار کے رجم کر ݙیوݨے، جے تک میری جان نہیں نکلݨی، او تک تساں پتھر مریندے رہسو۔ آپ نے فرمایا، اے سزا برداشت کر گھنسیں؟ جی اللہ دے نبی، کر گھنساں۔ اے سزا برداشت ہے، شرمندگی برداشت نہیں۔ ایکوں آہدن اندر دی صفائی، ایکوں آہدن اندر دی پاکیزگی۔ کہیں کوں کیا پتہ ہا ایندے کنے غلطی تھئی ہے، کہیں کوں کیا پتہ ہا اے بدکاری کیتی ودی ہے۔ بھریے مجمع اچ آ کے اپݨے آپ کوں مجرم ثابت پئی کریندی ہے، ایکوں آہدن پاک تھیوݨا۔ آپ نے فرمایا، تیکوں تاں پتھر مار مار کے رجم کر ݙیسوں۔ جی اللہ دے نبی، قبول ہے۔ آپ نے فرمایا، اساں ایویں تیکوں کجھ نہیں سے آکھ سڳدے، جے تیکوں مار ݙتوسے ٻال دا کیا بݨسی؟ لڳی ونڄ اپݨے گھر، جیڑھے ویلے ٻچہ پیدا تھیوے، وضع حمل تھیوے، ڈلیوری تھیوے، بعد اچ ول آویں۔ اے واپس ول ڳئی ہے۔ اے 8، 9 مہینے the process پیٹ والا جیڑھا چلدا رہ ڳئے، جیڑھے ویلے وضع حمل تھیوݨ دے قریب مدت آئی ہے، ٻچے دی پیدائش تھئی ہے، اتنا ݙیہاڑاں گزر ڳیاں۔ جوں ہی ٻچہ پیدا تھئے، اپݨے ٻچے کوں چا کے درکدی ہوئی آئی ہے، بھڄدی ہوئی آئی ہے۔ آ کر کے آہدی، اللہ دے نبی، میکوں معاملہ یاد ہے، 7، 8 مہینے گزر ڳئے، لیکن میں بھلی کائنمی۔ اگر اے چاہوے ہا بھل وی سڳدی ہئی، اگر اے چاہوے ہا بھڄ وی سڳدی ہئی، اگر اے چاہوے ہا درک وی سڳدی ہئی، اگر اے چاہوے ہا اے جلا وطن وی ہو سڳدی ہئی، علاقہ بدر وی ہو سڳدی ہئی، جو اللہ دے پاک پیغمبر کوں ڳالھ یاد کائنا ہوسی، لیکن وت اپݨے ٻچے کوں چا کے درکدی ہوئی آ ڳئی ہے۔ آکھݨ لڳی، اللہ دے نبی، میکوں یاد ہے، قیامت آلے ݙینہہ جیڑھے ویلے میں بادشاہ دے سامݨے حاضر تھئی کھڑی ہوساں، ساری انسانیت کٹھی تھئی کھڑی ہوسی، میں اللہ دے سامݨے شرمندہ نہیں تھیوݨا چاہندی۔ اللہ دے نبی، میݙے تے ہتھ لاؤ، میں پاک تھیوݨا چاہندی۔ ایکوں آہدن اندر دی پاکیزگی، عبادت دی پاکیزگی۔ نبی علیہ السلام فرمایا، ٻچے دا کیا بݨسی؟ تیکوں میں پتھر مار مار کے رجم کر ݙیواں، توں ایویں کر، لڳی ونڄ، ٻال کوں روٹی کھاوݨ دا طریقہ سکھا، جیلے کھا پی سڳے ول چا آویں۔ اے لڳی ڳئی ہے، وت ای تاں درک، چانس ݙوجھا ملدا پئے، گم تھی سڳدی ہے، بھڄ سڳدی ہے۔ جیڑھے ویلے ݙوجھا چانس ملے ٻچے کوں، 2 سال اچ ٻچہ کھاوݨ دا طریقہ سکھدے، 2، 2.5 سال اچ۔ ایویں چند مہینے اچ ٻچے کوں کھاوݨ دا طریقہ سکھائیس، روٹی دا لقمہ ہتھ اچ پکڑوائیسی، عادت بݨوائیسی، سکھائیسی۔ انہیں ݙیہاڑیں اچ ٻیا کوئی کم نہیں سی کیتا، ایہو ہکو کم کریندی رہ ڳئی ہے سویر شام۔ اپݨی روٹی بھل ڳئی ہے، ٻچے کوں روٹی کھاوݨ دا طریقہ سکھیندی رہ ڳئی ہے۔ جیڑھے ویلے ٻچہ لقمہ پکڑݨ پئے ڳئے، عادی بݨ ڳئے، روٹی دا لقمہ ٻال دے ہتھ اچ چا پکڑوائیسی، وت ٻال کوں چا کے آ ڳئی ہے۔ اللہ دے پاک پیغمبر، متاں میݙے تے موت آ ونڄے، میں اللہ دی بارگاہ اچ پیش تھیوݨے۔ اللہ دے پاک نبی، ہتھ لاؤ میݙے تے، میکوں پاک کر چھوڑو۔ ایکوں آہدن عبادت دا تزکیہ، ایکوں آہدن عبادت دے اندر اندر دی صفائی۔ امام کائنات نے فرمایا، ٻچہ اُرے گھن گھنو۔ صحابہ نے ٻال پکڑ گھدا، آپ نے کھݙا مروایا، کھݙے دے وچ عورت کوں کھڑا کر ݙتا۔ آپ نے فرمایا، ایکوں پتھر مارݨ شروع کر ݙیو۔ سارے صحابہ پتھر کٹھے کر کے مریندے پئین، اے اپݨا سر نوائی کھڑی ہے، جھکائی کھڑی ہے۔ کوئی پتھر سینے تے لڳدا پئے، کوئی پتھر متھے تے لڳدا پئے، کوئی پتھر کنڈ تے لڳدا پئے، کوئی پتھر پیریں تے لڳدا پئے۔ سارے دے پتھر برداشت ہن۔ دل دل دے اندر آہدی کھڑی ہے، اللہ سائیاں، اے اڄ دی رسوائی برداشت ہے، قیامت آلے ݙینہہ تیݙی بارگاہ دی رسوائی برداشت نہیں۔ اللہ پاکا، اے اڄ دی ذلت برداشت ہے، اڄ دی پریشانی برداشت ہے، اڄ دی شرمندگی برداشت ہے، لیکن قیامت دی شرمندگی برداشت نہیں۔ اے ایویں پتھر جھلیندی کھڑی ہے۔ حضرت خالد بن ولید، اے میرے نبی دا صحابی ہے، پتھر چا کے ماریسی، او پتھر چنج آلا ہا، او پتھر جیڑھے ویلے ایندے متھے تے لڳے، خون دا فوارہ ٻاہر نکتے تے خون دے قطرے حضرت خالد دے کپڑے تے آئے۔ حضرت خالد کوں غصہ آ ڳئے، آکھݨ لڳن، گندی عورت، وینجے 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 میݙے کپڑے پلیت کیتی ویندی ہیں۔ اللہ دے پاک پیغمبر ایویں ٻیٹھے ہوئے ہن، میرے نبی پاک دے کنیں اچ جملے ڳئے۔ آپ ایویں جلدی نال، تڑپ نال اٹھے۔ آپ نے فرمایا، کوݨ آ جیڑھا ایکوں گندی عورت پیا آہدا؟ کیڑھا بندہ؟ کہیں دی آواز آئی بھئی کئیں ایکوں گندا عورت آکھے؟ اللہ دے پاک پیغمبر حضرت خالد آہدے ٻیٹھے ہن۔ آپ ایویں دوڑدے ہوئے آئے، آپ نے خالد دے کندھے اور مونڈھے تے ہتھ رکھیا، آپ دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آپ نے فرمایا، خالد، تیکوں کیا پتہ، اڄ دے بعد ایں عورت کوں گندی عورت نہ آکھیں۔ میں ݙیہدا ٻیٹھاں اللہ دے فرشتے آسماناں تے ایندی روح کوں چاوݨ دی تیاری پئے کرن تے جنت اچ ایندے واسطے استقبال دیاں تیاریاں تھیاں پئین۔ ایں اپݨے آپ کوں پاک کر گھدے، ایں اپݨے آپ کوں پاک کر گھدے۔ جیڑھا بندہ رمضان دی حالت اچ چاہے اپݨے آپ کوں چوری کے پاک کیتے، چاہے اپݨے آپ کوں شراب کے پاک کیتے، چاہے اپݨے آپ کوں جوئے کے پاک کیتے، چاہے اپݨے آپ کوں جھوٹ کے پاک کیتے، چاہے اپݨے آپ کوں بدکاری کے پاک کیتے، چاہے اپݨے آپ کوں غیبت کے پاک کیتے، چاہے اپݨے آپ کوں بدعت کے پاک کیتے، اللہ فرمیندے، فیصلہ تہاݙے ہتھ اچ ہے۔ جیڑھا جیڑھا پاک تھی کے آیا ٻیٹھے، میں اللہ کریم کوں معاف وی کر ݙیساں تے جنت دا وی وارث بݨا ݙیساں۔ کامیاب ہوئے جائیں، جتنا مرضی روزے رکھ کے آئے ٻیٹھے ہووں تے اونویں بݨے ٻیٹھے ہووں پلیت۔ جتنا مرضی تراویحاں پڑھ کے آئے ٻیٹھے ہووں تے میں ہݨ جملہ الیندا پیاں اوکھا، اونویں بݨے ٻیٹھے ہووں خبیث۔ جے روزے رکھ رکھ کے، نمازاں پڑھ پڑھ کے ساݙے دل اچ اونویں کتے تے سور لہن، شرک وی نہیں پیا چھٹدا، شراب وی نہیں پئی چھٹدی، جوا وی نہیں پیا چھٹدا۔ اللہ فرمیندے، لعنت ہے تہاݙے اتے، ول میݙے کے جزا گھنݨ کیݙے آئے ہو؟ جب تک اپݨے آپ کوں پاک نہ کرو، میݙے دربار تے بوتھا چا کے نہ آئے کرو۔ میں اللہ اوں چہرے کوں معاف کرینداں، میں اللہ اپݨے اوں بندے کوں معاف کرینداں جیڑھا بندہ اپݨے آپ کوں پاک کر گھنے۔ اے ہے عبادت دا تزکیہ۔ ہݨ معاملات دا تزکیہ ݙساں، معاملات دا تزکیہ۔ ایݙے ݙیکھیں ذرا، بات لمبی نہ تھی ونڄے۔ امام حسن بصری، سارے آکھو رحمت اللہ علیہ، سارے آکھو۔ اے خطبہ بڑا ضروری ہے، اگر تساں سمجھے نا، عمل دی نیت نال سݨیا تے بڑا فائدہ تھیسی۔ امام حسن بصری ہک ݙینہوار عصر دی نماز پڑھا کے ٻیٹھن تھئے۔ ݙیکھو میݙو ذرا، ایویں ہتھ چاتی ٻیٹھن۔ امام صاحب حسن بصری رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھائی ٻیٹھن تے ہتھ چاتی ٻیٹھن۔ پتہ کیا ٻیٹھے آہدن؟ دعا ٻیٹھے کرن تے آہدے کیا ٻیٹھن؟ اللہم اعف عمن ظلمنی، اللهم اعف عمن ظلمني، اللهم اعف عمن ظلمني۔ ترجمہ کیا ہے؟ دعا ٻیٹھے کرن۔ آہدے ٻیٹھن، یا اللہ، جئیں میݙے اتے ظلم کیتے، اوکوں معاف کر ݙے۔ عجیب دعا ہے، عجیب دعا ہے۔ اساں تے اڄ عید آلی ݙینہوار ہتھ چیسوں، دعا کریسوں، اللہ جیڑھا ساݙا دشمن ہے اوکوں تباہ کر، جئیں ساݙے نال زیادتی کیتی ہے اوکوں برباد کر۔ اندر دے جو صاف ہیں، اندر جیڑھا کجھ ہے اوہو کجھ ٻاہر نکلسی۔ ایندا مطلب ہے جا پلیتی ہے پئی تاں اندر۔ کیا خیال ہے؟ جے ظلم کوں تباہ کرݨ دیاں دعاواں کریندے ہو تے اپݨے گریبان اچ جھاتی پاوو، کتی ظلم تساں کیتی ودے ہو۔ ول پہلے تے اپݨی تباہی واسطے دعا کرو، پہلے تے اپݨے واسطے بد دعا کرو۔ اگر ٻئے دا ظلم تہاکوں چنڳا نہیں لڳدا تے تہاݙے کتی ظلم ہن جنہیں تے اللہ پردے پاتی پئے۔ ٻئے دی زیادتی اگر تہاکوں چنڳی نہیں لڳدی، ٻئے دی زیادتی دے آنے کڈھی اندے ہو، غصہ چا کریندے ہو، اپݨے گریبان اچ جھاتی پاؤ، کتی زیادتیاں ہن جنہیں دے اتے اللہ پردے پاتی پئے۔ امام حسن بصری رحمہ اللہ، ایں تے ہر کوئی آہدے، اللہ جیڑھا میں ظلم کیتے معاف کر۔ اے عجیب دعا ہے، یا اللہ جئیں میݙے اتے ظلم کیتے اوکوں معاف کر۔ یا اللہ، اڄ ذرا اپݨی بردباری دا مظاہرہ کرو ہاں۔ یا اللہ، جئیں جئیں ساکوں ستائے، جئیں جئیں ساکوں ستائے، جئیں جئیں ساکوں تڑپائے، اڄ وݙا ݙینہہ ہے، اساں اعلان کریندے ہیں، اللہ اساں ہی معاف کیتے، توں ہی معاف کر ݙے۔ آمین آکھو چا۔ ول ݙیکھو اللہ ساکوں معاف کریندے یا نہیں کریندا۔ اللهم اعف عمن ظلمني، اللہ معاف کر ݙے، اوکوں معاف کر جئیں ظلم کیتے۔ بندہ ہک آ ڳئے، بار بار پچھݨ لڳے، ہیں سئیں امام صاحب، اے کینجھی دعا ٻیٹھے کریندے ہو؟ امام صاحب فرماوݨ لڳے، میں اللہ دے قرآن دی آیت تے عمل ٻیٹھا کرینداں۔ اللہ کریم نے قرآن کریم وچ فرمائے، فمن عفا وأصلح فأجره على الله۔ جیڑھے بندے کہیں کوں معاف کر ݙتے تے اپݨے اندر دی اصلاح کر گھدی اس، اللہ فرمیندے، ایندا اجر میں اللہ آپ اپݨے ہتھ نال عطا کریساں۔ میں اجر منگݨ چاہنداں تے ایویں ہی منگساں جے کہیں کوں معاف کریساں تاں۔ اڳلی ڳالھ سݨ ذرا، معاملات اچ کیویں تزکیہ ہووݨا چاہیدا ہے۔ امام احمد بن حنبل، سارے آکھو رحمت اللہ علیہ، سارے آکھو، بڑی قیمتی ڳالھ کرݨ لڳاں اگر پلے پوسا۔ امام احمد بن، جیڑھے ویلے معتصم باللہ حکمران نے خلق قرآن دے مسئلے تے انہیں کوں قید کیتا، اکثر مطالعہ دا ذوق رکھݨ والے ڄاݨدن۔ معتصم باللہ آہدا ہا قرآن اللہ دی مخلوق ہے، امام صاحب آہدے ہن قرآن اللہ دا کلام ہے۔ انہیں پکڑ گھدا، سزاواں ݙتیاں، ول اتنا مارا، اتنا ماریا، کوڑے مریندا، کوڑے مارݨ والی ٹیم تھک ویندی ہئی۔ ٻی ٹیم آ ویندی ہئی۔ جیڑھے ویلے امام صاحب اوندے ظلم کے بچے تے کوڑے لڳ لڳ کے جسم تے نشان پئے ڳیا، لیکن وت ہی اپݨے موقف تے ڈٹے رہ ڳئے، سارے ظلم برداشت کیتے نے۔ بعد وچ ہک بندہ آکھݨ لڳا، امام صاحب، امام صاحب، جیڑھے ویلے معتصم باللہ تہاکوں کوڑے مریندا رہ ڳئے، تہاݙی کنڈ چھلنی تھیندی رہ ڳئی ہے، تساں اے ݙسو، تساں معتصم باللہ کوں معاف کیتے یا نہیں کیتا؟ امام صاحب فرماوݨ لڳے، کینجھاں باتاں کریندیں، کینجھاں ڳالھیں کریندیں، کینجھاں ڳالھیں کریندیں؟ ساݙے کنے کوئی بندہ پچھے ہا، جیڑھے بندے تیکوں سلام نہیں کیتا، معاف کیتے یا کائنا؟ اساں آکھوں ہا، یار، اے بندہ گھٹیا ہے، اے بندہ فلاں ہے، اے بندہ فلاں ہے۔ اچھا یار، جیڑھے بندے تیرے بارے غیبت کیتی ہے، اوکوں معاف کیتے یا کائنا؟ نہ، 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 دفع تھیوے، دفع تھیوے۔ اے سلام دے ݙا دا نہیں، اے ساݙیاں ڳالھیں ہوندین۔ امام صاحب جیڑھا کوڑے برداشت کریندا رہ ڳئے، جیندی کنڈ چھلنی تھیندی رہ ڳئی ہے، بندہ پچھدا پئے، امام صاحب، تساں معاف کیتے یا نہیں کیتا؟ امام صاحب آہدن، کینجھاں باتاں کریندے ہو؟ میکوں جیڑھے ویلے ہک کوڑا مارݨ والے کوڑا مریندے ہن، تے ݙوجھا کوڑا اڄاں کائنا لڳدا، میں ݙوجھے کوڑے جھلݨ کے پہلے، پہلے کوڑے والی سزا تے برداشت کرݨ دے بعد اللہ کریم دی بارگاہ اچ میں آواز ݙے کے آہداں، اللہ، اے جیڑھا میکوں کوڑا لڳدا رہ ڳئے، میں وی انہیں کوں معاف کر ݙتے، اللہ توں وی معاف کر ݙے۔ ایکوں آہدن اندر دی صفائی۔ اڄاں تک ہی کاوڑے ٻیٹھے ہو کہیں دی خاطر، اڄاں تک وی۔ تے معافی منگݨ کیوں آئے ہو؟ اٹھو شاباش، اٹھو پیریں تے تہہ ݙیو تے نکلݨ دی کرو اللہ دے گھر وچوں۔ اگر آئے ہو اللہ کے معاف معافی منگݨا تے ٻیٹھے بھا کپا تھئے ہو۔ اگر آئے ہو اللہ کے معافی منگݨا، واہ، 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 اندر اچ تاں اونویں پلیتی ہے تے ٻاہر آئے ٻیٹھے ہو معافی منگݨا۔ اللہ فرمیندے، روزے بعد اچ، نمازاں بعد اچ، تراویح بعد اچ، صدقہ بعد اچ، لیلۃ القدر بعد اچ، پہلے میں اے ݙیکھساں تہاݙے وچوں جیندا اندر صاف ہے، میں اللہ کوں معاف ہی کر ݙیساں، میں اللہ کوں جنت دا وارث ہی بݨیساں۔ پہلا کوڑا لڳدا ہا، ݙوجھے کوڑے لڳݨ کے پہلے کیا کرݨا ہمی؟ کیا کرݨا ہمی؟ ٻولو، کیا کرݨا ہمی؟ معاف کرݨا ہمی۔ ہک بزرگ آہدن کہ میں امام شافعی رحمۃ اللہ علیہ کے سیاݨا بندہ کݙے نہیں ݙٹھا۔ انہاں آکھے کیویں؟ آکھݨ لڳن، میݙا نا ہک دفعہ مناظرہ تھئے، انہاں نال میݙی بحث تھئی ہے، تے اچا جھکا میں آلا ہے، او نہیں آلا ہے، تے میکوں خطرہ پئے ڳئے، میݙے تے کٻڑیج ڳئے ہوسن۔ خیر، وقت گزر ڳئے، مناظرے دے کئی ݙینہہ بعد میں ایویں ویندا پیا ہمی، تے اڳوں امام شافعی رحمۃ اللہ علیہ آندے پئے۔ میݙے دل اچ اوہا ڳالھ آئی بھئی مناظرہ تھیا تے اچا جھکا الایا ہاسے۔ میں امام صاحب کوں ݙیکھ کے رستہ ہی چھوڑ ڳیا۔ میں راہ چا وٹائے، میں راہ وٹا کے سائیڈ تے تھی ڳیا۔ تے میں ݙٹھے پچھوں امام صاحب بھڄدے آئے، دھرکدے آئے، آ کر کے فأخذ بیدی، میݙا ہتھ چا پکڑے نے، تے ہتھ پکڑ کے سامݨے آ کے آکھے نے، وے سوہݨا، خیر تے ہے، راہ چھوڑی ویندیں؟ کیا توں اے پسند نہیں کریندا؟ توں اساں بھرا بݨ کے رہوں، پہلے بھرا ہاسے، ہݨ وی بھرا ہیں، یار بھرا رہسوں۔ اختلاف اپݨی جا، اچا جھکا الا تھی ویندا رہندے۔ ایہا ڳالھ کر کے امام صاحب میکوں جپھی چا پاتی تے ڳلا پا کے مسکرا کے آکھݨ لڳے، او یار خیر ہے، بھرا ہی آئے اساں۔ میکوں اوں ݙینہوار پتہ لڳے، امام شافعی جیہاں سیاݨا بندہ میں اڄ تک نہیں ݙٹھا۔ یعنی دانا ہے او بندہ جیڑھا دل دا بادشاہ ہے، جیڑھا دل دا بردبار ہے۔ عبادت اچ تزکیہ یعنی دل دی صفائی، تے معاملات اچ تزکیہ یعنی دل دی صفائی۔ دل دی صفائی جیڑھا کرے، اللہ پاک نے فرمایا، تساں ڈھیر غصے آلے کائن وے، جتنا غصہ میݙے پیغمبر کوں ہئی، اتنا غیرت آلے کائن وے، جتنا غیرت میݙے پیغمبر کوں ہئی، اتنا حیا والے کائن وے، جتنا حیا میݙے پیغمبر کوں ہا۔ امام کائنات نے اپݨے سکے چاچے حضرت حمزہ دے قاتل کوں معاف فرما ݙتا۔ اللہ دے پیغمبر نے فتح مکہ دے موقع تے جنہاں لوکاں نے آپ کوں مکے وچوں کڈھ چھوڑیا، جنہاں نے ہجرت کروائی ہئی، امام کائنات نے مکہ فتح دے موقع تے صحابہ ایویں ٻاہیں ٹنگیندے ودن تے آہدے ودن، الیوم یوم الملحمۃ، اڄ ٻوٹی ٻوٹی کرݨ دا ݙینہہ ہے، اڄ چیر پھاڑ کرݨ دا ݙینہہ ہے، اڄ اقتدار ساݙے کیں ہے، اڄ حکومت ساݙے کیں ہے، اڄ مکے دی سرداری ساݙے کیں ہے، اڄ جیڑھا سامݨے آیا چیر پھاڑ کر کے رکھ ݙیسوں۔ صحابہ نعرہ مار کے حرم وچ داخل تھئے۔ اڄ ٻوٹی ٻوٹی کرݨ دا ݙینہہ ہے، اڄ بدلے گھنݨ دا ݙینہہ ہے، اڄ انتقام کرݨ دا ݙینہہ ہے۔ اللہ دے پاک پیغمبر نے چند جملے سݨے، آپ نے فرمایا، خبردار، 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 اے جملے نہ الاؤ، اڄ ٻوٹی ٻوٹی دا ݙینہہ ہے۔ نہیں، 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 اے نہیں آکھݨا۔ آکھݨا کیا ہے؟ الیوم یوم المرحمۃ، الیوم یوم المرحمۃ۔ اڄ نعرہ بلند کر ݙیو، ساری کائنات دے مسلمانیں تک اے پیغام پہنچاؤ۔ آکھو، اڄ، اڄ شفقت دا ݙینہہ ہے، اڄ سینے نال لاوݨ دا ݙینہہ ہے، اڄ رحمت ونڈݨ دا ݙینہہ ہے، اڄ محبت تقسیم کرݨ دا ݙینہہ ہے۔ جیڑھے ساکوں کھلے مریندے رہ ڳئے، اساں اڄ انہاں نال سینے نال لڳݨے۔ جئیں ساݙے نبی تے اوجھ رکھے، اساں اڄ انہاں نال پیار کرݨے۔ جئیں ساکوں مکے وچوں کڈھ چھوڑیا، اڄ اساں انہیں کوں معاف کرݨے۔ اڄ اعلان کرو، الیوم یوم المرحمۃ۔ جیڑھا بندہ عبادت وچ ہی اپݨے آپ کوں صاف کر گھنے تے جیڑھا معاملات وچ ہی اپݨے آپ کوں صاف کر گھنے، اللہ فرمیندے، او بندہ کامیاب ہے جئیں اپݨے آپ کوں صاف کر گھدے۔ یوسف علیہ الصلوٰۃ والسلام کے اقتدار وی ہا، فوج وی ہئی۔ اللہ دی قسم چا کے آہداں، اپݨے بھراویں کوں سامݨے ݙیکھ کے آہدے، لا تثریب علیکم الیوم، ونڄو، کیا یاد کریسو، میں تہاکوں معاف کرینداں۔ میری تقریر دا خلاصہ تہاکوں سمجھ آ ڳیا ہوسی، تے میں مختصر وی ݙساں چا۔ کامیاب او بندہ ہے، عزت اللہ اوں بندے کوں ݙیندے اور معاف اللہ اوکوں کریندے جیڑھا اندر دا صاف ہووے، عبادت اچ ہی صاف، پلیتگی نہ ہووے تے معاملات اچ ہی۔ اڄ عید دا ݙینہہ ہے، اپݨے آپ کوں صاف کر گھنو تاکہ اللہ ساکوں معاف کرے۔ جیڑھا صاف ہوسی، اللہ اوکوں معاف کریسی۔ جیڑھا انتقامی ذہن رکھے، میں روزے رکھ کے وی زبان گندی کیتی رہ ڳیاں، میں حقارت دی نظر نال ݙیکھاں لوگیں کوں، اے شکل دا کالا ہے، اے غریب ہے، اے پنݨا ہے، اے فقیر ہے، میں اگر کہیں نال نفرت پیا کرینداں، میݙے کنے مسئلے پچھݨ دی ضرورت نہیں محترم۔ اگر تیݙے دل اچ کہیں مسلمان دے بارے نفرت آ ڳئی ہے، تیݙی ساری کیتی کرنی برباد تھی ڳئی۔ آپیں برباد تھی ڳئی ہے، کیونکہ اسلام کینے دا دشمن ہے، اسلام کینے کوں ختم کریندے۔ تے جیڑھا کینہ تے حسد بغض پاوے، نفرت کرے، نکی نکی ڳالھ تے کئی کئی عرصہ تک بندہ جھیڑے جھٹے لئی راہوے تے دل اچ صفائی نہ رکھے، اللہ فرمیندے میݙے کے آوݨ دی لوڑ ہی کائنی۔ اے اندر کے پچھ، جیڑھا عبادت اچ اپݨے آپ کوں پاک کر ڳئے یا جیڑھا معاملات اچ اپݨے آپ کوں پاک کر ڳئے، او کامیاب ہے۔ میݙی ٻی نصیحت وی، عید آلے ݙینہوار سب توں زیادہ اللہ کوں پتہ ہے کیڑھی ادا پیاری لڳدی ہے؟ جیڑھا عید آلے ݙینہوار اللہ دے ناں تے خرچ ڈھیر کرے، اللہ کوں بڑا پیارا لڳدے۔ خرچ کرو، اپݨے ٻالیں تے ہر کوئی خرچ کریندے۔ عید آلے ݙینہوار خرچ کرݨ دی ترغیب کیوں ݙتی ڳئی ہے؟ کیڑھا بندہ ہے جیڑھا اپݨے ٻچیں تے خرچ نہیں کریندا؟ لیکن وت وی تعلیم ݙتی ڳئی ہے، عید آلے ݙینہوار خرچ جیڑھا کرے، اللہ کوں زیادہ پیارا لڳدے۔ ایندا مطلب اے آ، ہمسائیں تے خرچ جیڑھا کرے، یتیمیں تے خرچ جیڑھا کرے، غریبیں تے خرچ جیڑھا کرے، بیوگان تے خرچ جیڑھا کرے، غریبیں یتیمیں کوں اپݨی عید دی خوشی اچ شامل کرو۔ اگر چاہندے ہو اللہ تہاݙی عید تے خوش تھیوے، اگر چاہندے ہو اللہ تہاکوں تہاݙی خوشی اور تہاکوں عید تے اجر ݙیوے، نبی پاک نے اتنا ہی سختی کیتی ہے، تیݙے سکے ٻال دے سامݨے یتیم آ ونڄے نا، یتیم دے سامݨے اپݨے سکے پتر دے متھے تے وی پیار نہ پیا کریں، جے اوندی آہ نکل ڳئی، میں اللہ تیݙی عید برباد کر ݙیساں۔ جیڑھا بندہ اڄ وی نرمی نہ کرے، اڄ وی یتیمیں کوں نہ رلاوے، اڄ وی اپݨے بھیݨیں کوں، نیاݨیاں کوں اپݨے سینے نال نہ لاوے، اڄ وی اپݨے پیو ماء دے پیریں تے ہتھ نہ رکھے، اڄ وی اپݨے ہمسائیں نال کھلے تے مسکراوے نہ، اوندی کیہیں عید ہے، اوندا کیہاں اجر ہے، اوندی کیہیں مزدوری ہے؟ حضرات، اڄ عید دا مختصر جیہاں خطبہ، کامیاب او بندہ ہے جیڑھا اپݨے آپ کوں پاک کر گھنے، صاف کر گھنے، عبادت دے حوالے نال وی، معاملات دے حوالے نال وی، اور یتیمیں کوں اپݨی خوشی اچ شامل کرو، غریبیں کوں اپݨی خوشی اچ شامل کرو، اور بیوگان کوں اپݨی خوشی اچ۔ ہݨ عید دے بعد وݙے چوکھیں دو تے عید ملݨ ویسو، سرداریں دو تے ضرور ویسو۔ کیا خیال ہے؟ نہ ویسو تے ول ناں نہ نکلسی۔ آخر تہاݙے رشتہ داریں اچ کوئی یتیم ہے یا کائنا؟ اگر تہاݙے دل اچ ہے نا کوئی ضمیر، تے عید دے بعد سب توں پہلے اگر خوشی دا حقدار ہے تے تہاݙے رشتہ داریں وچوں یتیم ہے۔ اپݨے پیو ماء کوں بعد اچ ملݨی، اپݨے بھیݨیں کوں بعد اچ ملݨی، اپݨے کوں بعد۔ نبی سئیں فرمائے، یتیم کوں تلاش کیتا کرو، ڳولیا کرو، لبھیا کرو۔ غریبیں یتیمیں نال خوشی ہوندی ہے، نویں کپڑے پاوݨ نال تھوڑی عید ہوندی ہے۔ تساں کیا آکھیا، جیڑھا خشبو لاوے اوندی عید ہے؟ حضرت علی رضی اللہ عنہ فرمیندے ہن، عید اوندی ہے جیڑھا بندہ دل اچ اللہ دا ݙر پیدا چا کرے تے اپݨے آپ کوں صاف کر گھندے، تے عید اوں بندے دی ہے جیندے بارے اللہ فرماوے، ونڄ میں تیکوں معاف کر ݙتے۔ حضرات، اڄ عید دا ݙینہوار ہے، خوشیاں تقسیم کرو، معاف کرݨ کوں عام کر ݙیو، اپݨے دل دی صفائی کرو۔ اور آخری بات، جیویں رمضان اچ نمازاں پڑھن وے، اونویں ہݨ سارا سال نمازاں پڑھن۔ جیویں رمضان اچ تلاوت کیتی وے، اونویں سارا سال تلاوت کرݨی ہے۔ رمضانی نیک نہیں بݨنا، موسمی نیک نہیں بݨنا، سیزن والا نیک نہیں بݨنا۔ جیڑھا ہمیشہ عمل کریندا رہوے، اللہ اوکوں پسند کریندے۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں تہاکوں عمل دی توفیق عطا فرماوے۔ یا رب لک الحمد۔ دعائے خیر، سارے ساتھی دعا کرو۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ، اڄ عید دا ݙینہہ ہے، وݙا ݙینہہ ہے، سارے ݙینہواریں وچوں کوئی ݙینہہ وی اڄ دے ݙینہہ دی عظمت دا مقابلہ نہیں کر سڳدا۔ اللہ، اڄ جزا دا ݙینہہ ہے، رزلٹ دا ݙینہہ ہے، بدلے دا ݙینہہ ہے۔ یا اللہ، ساکوں کمبݨی شروع تھئی ہوئی ہے۔ یا اللہ، ساکوں کپکپی طاری ہے۔ یا اللہ، ساݙے کے الفاظ نہیں، سئیں، کیڑھے الفاظ نال تیݙے کنے دعا کروں؟ اللہ، جیویں تیݙی شان کوں لائق ہے، اساں گناہگار نالائق بندے تیݙے اڳوں ہتھ پھیلائی ٻیٹھے ہیں۔ اللہ، غلطیاں تھیاں رہ ڳئن، کوتاہیاں تھیاں رہ ڳئن۔ یا اللہ، انسان جو ہیں، شیطان دے چنگل وچ پھس ویندے رہ ڳئے ہیں۔ اللہ، تیکوں تیݙی رحیمی دا واسطہ، تیکوں تیݙی کریمی دا واسطہ، ساݙے گناہ معاف فرما۔ اللہ، جے تیں اڄ وی خوشی والے ݙینہہ معاف نہ کیتا، یا اللہ، ول کݙاں معافی ملݨی ہے؟ اللہ، توں مہربان ہیں، توں معاف کر ݙیوݨ والا ہیں۔ اللہ، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ اللہ، اساں روزے چھڑیندے رہ ڳئے، اساں رمضان دی بے قدری کریندے رہ ڳئے، اساں نمازاں کائنی پڑھدے رہ ڳئے، اساں بڑے نالائق ہیں۔ اللہ سئیاں، اساں بڑے بے حیا ہیں۔ مالکا، ساݙے گناہواں دو نہ ݙیکھ، اپݨی رحمت دو ݙیکھ، اپݨی کریمی دو ݙیکھ، اپݨی رحیمی دو ݙیکھ، ساکوں معاف فرما۔ اللہ، اساں تیکوں راضی کرݨا چاہندے ہیں، ساکوں راضی کرݨ دا ݙا نہیں آندا۔ اللہ، ساکوں بغیر منگے ساݙے نال راضی تھی۔ اللہ، توں راضی نہ تھیویں تے مال دولت دا کوئی فائدہ نہیں۔ اللہ، جے توں راضی نہ تھیویں، دھن دولت دا کوئی فائدہ نہیں۔ اللہ، جے توں راضی نہ تھیویں تے چنڳے تے قیمتی کپڑے تے عیدیں گزارݨ دا کوئی فائدہ نہیں۔ اللہ، اساں تیݙے گناہگار بندے ہیں، ساکوں خالی نہ ولا، ساݙی جھولی بھر ݙے، ساݙے گناہ معاف فرما۔ یا اللہ، جیڑھے بیمار ہن، شفا عطا فرما۔ اڄ عید والے ݙینہہ جیڑھے لوگ ہسپتالاں اچ ہن، اللہ، تیݙی رحمت دے فقیر ہن، اپݨی رحمت نازل فرما کے اللہ، بیماریں کوں شفا عطا فرما۔ یا اللہ، جنہیں غریبیں دا کوئی سہارا نہیں، انہیں کوں عید دیاں خوشیاں نصیب فرما۔ یا اللہ، جنہاں دے بھیݨ بھرا دنیا توں ٹر ڳئے، انہاں دی مغفرت فرما۔ یا اللہ، جنہاں دے ماں باپ اڄ خوشی دے موقع انہاں دے نال کائنی، یا اللہ، عید ماواں نال ہوندی ہے، عید والدین نال ہوندی ہے، پیو ماں دے پیار دے بغیر عید نہیں ہوندی۔ اللہ، جنہاں دے والدین فوت ہو ڳئے ہن، انہاں دیاں قبراں منور فرما۔ یا اللہ، او جتھاں لیٹے ہوئے ہن، انہاں دیاں قبراں منور فرما۔ یا اللہ، جیڑھے جیڑھے رشتہ دار اڄ ساݙے نال کائنی، وچھوڑا پا ڳئے ہن، اللہ، تیݙی رحمت کیں پندے ہیں، اللہ، انہاں دیاں قبراں منور فرما۔ یا اللہ، اے غفار، اے غفور، اے رحمان، اے رحیم، ساکوں ساݙے دل صاف کرݨ دی توفیق عطا فرما۔ یا اللہ، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ یا اللہ، ایں اجتماعی دعا دی بڑی اہمیت ہے۔ تیݙا اپݨا فیصلہ ہے، جیڑھا دعا واسطے ہتھ چاوے، میں ہتھ خالی نہیں ولیندا۔ اللہ، ساݙی دلی دعا ہے، ساݙے نال راضی تھی ونڄ۔ یا اللہ، ساݙے گناہ معاف فرما۔ یا اللہ، مکے مدینے دی زیارت نصیب فرما۔ یا اللہ، اتفاق اتحاد نصیب فرما۔ یا اللہ، بیماریں کوں شفا عطا فرما۔ یا اللہ، قرض داریں کوں قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ، بے اولادیں کوں نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ، جنہاں بھیݨیں دے ویر کائنی، بھرا عطا فرما۔ جنہاں بھراواں دیاں بھیݨیں کائنی، انہاں کوں بھیݨیں عطا فرما۔ یا اللہ، جنہاں گھراں دے اندر خوشیاں کائنی، خوشیاں عطا فرما۔ یا اللہ، راضی تھی ونڄ۔ یا اللہ، راضی تھی ونڄ۔ یا اللہ، راضی تھی ونڄ۔ اڄ وݙا ݙینہہ ہے، توں وݙا ہیں، اکبر ہیں۔ اللہ، توں بردبار ہیں، ساݙے ہتھ خالی نہ ولا۔ اللہ، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ یا اللہ، مساجد مدارس دی حفاظت فرما۔ اللہ، ساݙا دل ہر کہیں دے بارے صاف ہے۔ یا اللہ، توں اچھے طریقے نال ڄاݨدا ہیں، ساݙے دل اچ کہیں دے بارے کینہ بغض کائنی۔ تیݙا اصول ہے، جیڑھا دل دا صاف ہووے، میں اللہ کوں گناہیں کیں صاف کریندا۔ یا اللہ، توں دلیں دے راز ڄاݨدا ہیں، ساݙے دل اچ کہیں دے بارے کدورت کائنی۔ ایندے بدلے اچ اللہ، ساکوں معاف فرما۔ یا اللہ، اساں ساریاں کوں معاف کریندے ہیں، ساݙا کہیں نال جھیڑا نہیں۔ اڄ عید آلے ݙینہوار اساں اعلان کریندے ہیں، تیݙے سارے بندیں کوں سینے نال لاوݨ تے تیار ہیں۔ اللہ، توں اپݨی رحمت دے سینے نال ساکوں لا، ساݙے گناہ معاف فرما، رحمت تے برکت نازل فرما۔ یا اللہ، ساکوں امن تے سلامتی نصیب فرما۔ یا اللہ، قبر دے عذاب توں محفوظ فرما، جہنم دی بھا توں بچا۔ یا اللہ، یا اللہ، توحید والی نعمت نصیب فرما۔ یا اللہ، شرک اور بدعت کیں محفوظ فرما۔ اے اللہ ساݙی دعا قبول فرما، اے اللہ ساݙی دعا قبول فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وآل بیتہ۔ یا اللہ میرے والد محترم دی مغفرت فرما۔ یا اللہ جنہاں جنہاں دے والدین فوت ہوئے انہاں دی بخشش فرما۔ یا اللہ ساݙی ݙاݙی، ساݙا ݙاݙا، ساݙا نانا، ساݙی نانی، اساں ساریاں دے رشتہ دار، بھیݨیں بھرا، یا اللہ جیڑھے جیڑھے تیݙا فیصلہ من کے تیݙے کے پہنچ چکے ہن، اللہ اساں پندے ہیں، اساں بھیک منگدے ہیں، ساݙے سڄݨیں دی آخرت آسان فرما۔ یا اللہ انہاں دی آخرت آسان فرما۔ یا اللہ ساݙے اتے جیڑھے ویلے موت آوے، ساکوں مردے ٹائم کلمے دی دولت نصیب فرماویں۔ شرمندگی والی موت کے بچا، بے حیائی والی موت کے بچا۔ یا اللہ نشے والی موت کے بچا، شراب والی موت کے بچا، جوئے والی موت کے بچا۔ یا اللہ ایمان والی، اسلام والی، حیا والی، نماز روزے والی موت نصیب فرماویں۔ یا اللہ ملک پاکستان دی خیر فرما۔ یا اللہ مظلومیں دی مدد فرما۔ یا اللہ کشمیر دے مظلوماں دی مدد فرما۔ یا اللہ جیڑھے جیڑھے کونے تے تیرے مظلوم آباد ہن، سارے دی مدد فرما۔ یا اللہ اسلام نصیب فرما، ایمان نصیب فرما، قرآن و حدیث دا پیار نصیب فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وآل بیتہ وذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ میری طرفوں تمام اہل اسلام کوں عید دی مبارک ہووے۔ جزاکم اللہ۔